صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ملي ڪري پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. توهان اسان جا نصيب مولاء ڪائنات مولا علي ۽ مرشد محبوب جاڳائي ڇڏيا آهن چئو سبحان الله. سبحان الله. جنهن جو نصيب جاڳي ويو آهي هٿ کڻي ڪري چئي سبحان الله. سبحان الله. او نصيبون ڪو جگايا هي علي ني نصيبون ڪو جگايا هي علي ني نصيبون ڪو جگايا هي علي ني. نصيبون ڪو جگايا هي علي ني. ائين نه هٿ کڻي ڪري تون به چئه نصيبون ڪو جگايا هي علي ني. نصيبون ڪو جگايا هي علي ني. نصيبون ڪو جگايا هي علي ني نصيبون ڪو جگايا هي علي ني همين اپنا بنايا هي علي ني همين اپنا بنايا هي علي ني حيدر مولا علي ميري حيدر مولا حيدر مولا علي ميري حيدر مولا نصيبوں کو جگايا هي علي ني. نصيبوں کو جگايا هي علي ني. مٽيگي مصطفيٰ ڪي نسل ڪيسي نعرہ حيدري. او مٽيگي مصطفيٰ ڪي نسل ڪيسي مٽيگي مصطفيٰ ڪي نسل ڪيسي جب شجرا چلايا هي علي ني ڪه جب شجرا چلايا هي علي ني. هٿ کڻي ڪري تون به چئو ڪه جب شجرا چلايا هي علي ني. ڪه جب شجرا چلايا هي علي ني. مٽيگي مصطفيٰ ڪي نسل ڪيسي مٽيگي مصطفيٰ ڪي نسل ڪيسي ڪه جب شجرا چلايا هي علي ني ڪه جب شجرا چلايا هي علي ني نصيبون ڪو جگايا هي علي ني. هٿ کڻي ڪري چئو نصيبون ڪو جگايا هي علي ني. هٿ کڻي ڪري محبت سان جهومي جهومي ڪري چئو نصيبون ڪو جگايا هي علي ني. نصيبون ڪو جگايا هي علي ني. نصيبون ڪو جگايا هي علي ني همين اپنا بنايا هي علي ني همين اپنا بنايا هي علي ني حيدر مولا علي ميري حيدر مولا حيدر مولا علي ميري حيدر مولا. هٿ جي نه آيو پيا ته هٿ کڻي ڪري چئو حيدر مولا علي ميري حيدر مولا. علي ڪي نام پر هم ڪيون مري نا. علي ڪي نام پر هم ڪيون مري نا. علي ڪي نام پر هم ڪيون مري نا. همين جينا سکايا هي علي ني همين جينا سکايا هي علي ني همين جينا سکايا هي علي ني حيدر مولا علي ميري حيدر مولا حيدر مولا علي ميري حيدر مولا. نصيبون ڪو جگايا هي علي ني نصيبون ڪو جگايا هي علي ني. غمون ني جب مجھ ڪو. बचाया है अली ने, मुझे आकर बचाया है अली ने, झुम झुम कर चओ नसीबों को जगाया है अली ने, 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 हमें अपना बनाया है अली ने, हमें अपना बनाया है अली ने, हैदर मौला अली मेरे हैदर मौला, हैदर मौला अली मेरे हैदर मौला, नसीबों को जगाया है अली ने। नारे हैदरी। दोस्तो, मथां बि कंहिंखे खुट खुटो थिए त जेको थो अचे दात खानो त उहो थो चए अली मौला अली मौला अली मौला, पर इहा असुल त हदीस पाक आहे। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जॾहिं आख़िरी हज मुबारक ते आया आहिनि त उन टाइम में मौलाए काइनात अली मुर्तज़ा करमल्लाह वजल करीम ॿाहिरीं मुल्क मां आया हुआ। जॾहिं रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सां हज जे मैदान ते मौला अली मिलिया, थोरो मूं ॾे तवजो करे लफ़्ज़ ॿुधजो। मौला अली जॾहिं मिलिया त हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ख़िदमत में मौला अली मुर्तज़ा करमल्लाह वजल करीम जी अचे हुज़ूर खे दाह ॾिनो, हुज़ूर खे शिकवा ॾिनो। पाण करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम उन्हनि खे को बि शिकवा जो जवाब न ॾिनो। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जॾहिं हज जा आकाम पूरा कया त पाण करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम सहाबा किराम सां मक्कतुल मुकर्रम खां मदीने शरीफ जे तरफ़ ते रवाना थिया। जीअं मदीने शरीफ जे रवाना थिया त विच ते वादी आहे जंहिंखे खमे गदीर चयो वञे थो। तवजो करे गौर सां ॿुधो, खमे गदीर चयो वञे थो। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जॾहिं उते आया न त पाण करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायो त सहाबो स्टेट ठाहियो, स्टेट। अब हे जेके स्टेटूं ॾिसो था स्टेट ठाहियो। सहाबा अर्ज़ कयो या रसूलुल्लाह छाजी स्टेट ठाहियो? हुज़ूर फरमायो त उठनि जे पलाण जी स्टेट ठाहियो, उठनि जे पलाणनि जी स्टेट ठाहियो। जीअं उठनि जे पलाणनि जी स्टेट ठाहियो त हुज़ूर अकरम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम उन स्टेट जे मथे चढ़िया। हेॾे मूं ॾे ख़्यालु कयो, हिन स्टेट ते रसूलुल्लाह मथे चढ़िया ऐं मथे चढ़ी करे एतिरा असहाबी सगोरा हा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जा, 1.25 लाख असहाबी सगोर हो। हुज़ूर हीअं स्टेट ते मथे चढ़िया, मथे चढ़ी करे फरमात अन नबी औला बिल मोमिनीन मिन अनफुसिहिम, मां खे अल्लाह उहो मक़ाम ॾिनो आहे, मां उहो नबी आहियां जो हर ईमान वारनि खे जान खां वधीक वेझो आहियां। हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम इहे जॾहिं लफ़्ज़ फरमाया त जेके बि सहाबा सगोरा मैदान में हा उन रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ॾे नज़र कई। पाण करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायो त ऐन अली बिन अबी तालिब, अली किथे आहे, अली किथे आहे? हज़रत मौलाए कायनात अली मुर्तज़ा करमल्लाह वजल करीम आया। नबी अकरम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम अली खे इशारो कयो, मौला मथे स्टेज ते चढ़ी आया। तवज्जो कजो मूं ॾे ॾिसो, मौला स्टेज ते चढ़ी आया। रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम अली मुर्तज़ा खे हीअं हथ मिलायो, हीअं हथ मिलाए हुज़ूर हीअं हथ मथे करे फरमायो मन कुंतु मौला फ़अली मौला, जंहिंजो मां मौला हां उन जो अली मौला आहे। आवाज़ नथो अचे, आवाज़ नथो अचे। जंहिंजो मां मौला हां उन जो अली मौला आहे। हाणे इहा ॻाल्हि त सुन्नी बि कंदा आहिनि, इहा ॻाल्हि त शिया बि कंदा आहिनि, पर जेकॾहिं ॻाल्हि पूरी थी वञे त मसइलो अक़ाइद अहले सुन्नत जो हल थी वेंदो। मन कुंतु मौला फ़अली मौला, जंहिंजो मां मौला हां उन जो अली मौला आहे। इहा ॻाल्हि बि त तव्हां अॻिते किताबनि में पढ़ो त जॾहिं रसूलुल्लाह ऐलान कयो हो त मन कुंतु मौला फ़अली मौला, जंहिंजो मां मौला हां उन जो अली मौला आहे, त पहिरीं पहिरीं मुबारक हज़रत अली मुर्तज़ा शेर खुदा रज़ियल्लाहु तआला अन्हु खे कंहिं ॾिनी? हज़रत सैयदना सिद्दीक़ अकबर रज़ियल्लाहु तआला अन्हु ॾिनी। हज़रत सिद्दीक़ अकबर साम्हूं आयो। जी बाबा, ها پوء ايندو، پوء ايندو، پوء، پوء، پوء ملون ٿا، پوء ملون ٿا، توهان ڏي اچان ٿو مان، توهان ڏي اچان ٿو، توهان ڏي اچان ٿو، توهان ڏي به اچان ٿو مان. هيڏي توجه ڪيو. حضرت صديق اڪبر سائين آيو، حضرت صديق اڪبر آيو ۽ اچي چيائين ته. هيڏي ڏسو، اچي چيائين ته علي مبارڪ ٿي تون مان صديق جو مولا آهين. هٿ مٿي کڻي جواب ڏي، تون صديق جو مولا آهين. ان کان بعد مفتي صاحب هيڏي خيال ڪر، ان کان بعد حضرت عمر فاروق آيو، پر عمر ائين بيٺو نه، عمر هيئن گوڏا ڀڳا، گوڏا ڀڃي ڪري رسول الله ڏي منهن ڪري فرمايو، رضيت بالله ربا وبالاسلام دينا وبمحمد رسولا، او منهنجا محبوب! تنهنجي رب سان راضي، تنهنجي رسالت ۾ راضي، تنهنجي اسلام سان راضي، او علي! مان عمر ٿو چوان، تون مان عمر جو مولا آهين، هر مؤمن جو مولا آهين، هر مؤمناڻي جو مولا آهين. آواز نٿو اچي، آواز نٿو اچي. اڃا ٻي روايت به پڙهان، ٻي روايت به پڙهان. هٿ مٿي کڻي چئو ته پڙهان. هيڏي هيڏي. عمر چيو، تون منهنجو مولا آهين، هر مؤمن جو مولا آهين، هر مؤمناڻي جو مولا آهين، پر او علي! جيڪو توکي مولا نه سمجهي، جيڪو توکي مولا نه سمجهي، عمر جي فتويٰ آهي ته اهو بي معنيٰ. آواز نه ٿو اچي. عمر جي فتويٰ آهي ته اهو بي معنيٰ. اري جيڪي منبر تي چڙهي چوندا آهيو ته مولا جو منڪر بي معنيٰ. ائين به چوندا ڪيو ته اها فتويٰ سهڻي عمر فاروق جي آ. هٿ مٿي کڻي جواب ڏي. تڏهن اسان سني، هٿ مٿي کڻي چئو، اسان سني هميشه علي جا نعرا هڻندا آهيون، علي آهي ئي اسان جو، ابا هيڏي رحمت جو درياء ٿو وسي، نٿا ڳالهايو، هيڏي هيڏي رحمت جو درياء، جي هن درياء مون. ابا تعاليٰ شاباش آ، اهڙي درياهه مان جي جهرڪي ڦڙو کنيو ته ڇا ٿيندو؟ درياهه کي کوٽ نه ايندي. جي هيڏي درياهه مان جهرڪي ڦڙو کڻي نه ته کوٽ نه ايندي. ابا ايندي کوٽ ڳالهايو ڇو نٿا؟ گهاٽو نه ايندي، تنهنجي ڪري رحمت الله اچو ادا حسيني جهرڪي آهي پريشان ڇو ٿو ٿين؟ جي وا جي وا مرشد ڪريم فرمائي ٿا النبي اولا بالمؤمنين من انفسهم الله اهو نبي ڏنو آ جيڪو ايمان وارن کي جان کان وڌيڪ ويجهو آ. هٿ مٿي کڻي چئو جان کان وڌيڪ ويجهو آ. سڪ ۽ محبت سان محبوب مديني واري سائين تي صلات. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. اي محبوب دا ميلا هي. اي محبوب دا ميلا هي، محفل نو سجائي رکنا، آقا دي آوڻ دا ويلا هي، محفل نو سجائي رکنا، آقا دي آوڻ دا ويلا هي. صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليك يا حبيب الله. اجر جنگ ۾ اجر جنگ ۾ اجر جنگ ۾ رڳو نعرو علي آ نعره حيدري نبي کي مومنو پيارو علي آ نبي کي مومنو پيارو علي آ اجر جنگ ۾ اجر جنگ ۾ اجر جنگ ۾ اجر جنگ ۾ رڳو نعرو علي آ نبي کي مومنو پيارو علي آ نبي کي مومنو پيارو علي آ سج آڱر ساڻ مٽائين سج آڱر ساڻ مٽائين اهڙا ملنگ مولا جا آهن سج. مٽيء جون ٺاهي ڍڳڙيون، ڪيئن جنت ويٺا ٿا ورهايان. ڏس مٽيء جون ٺاهي ڍڳڙيون، ڪيئن جنت ويٺا ٿا ورهايان. ڏي مولا، ڏي مولا، ڏي مولا، ڏي مولا، رڳو نعرو نبي آ، نبيء کي مومنو پيارو علي آ، نبيء کي مومنو پيارو علي آ. اجهر جنگ ۾، اجهر جنگ ۾، اجهر جنگ ۾، اجهر جنگ ۾، رڳو نعرو علي آ، نعره حيدري، نبيء کي مومنو پيارو علي آ، نبيء کي مومنو پيارو علي آ. آهي حسن حسين جو بابو، آهي حسن حسين جو بابو، او جنهن جو گهر آ الله جو ڪعبو. آهي حسن حسين جو بابو، آهي حسن حسين جو بابو، او جنهن جو گهر آ الله جو ڪعبو. جيڪي علي علي چوندا آهن، جيڪي علي علي چوندا آهن، ايندو تن کي ناهه ڪو ٿاٻو. جيڪي علي علي چوندا آهن، ايندو تن کي ناهه ڪو ٿاٻو. پڙهي قرآن، پڙهي قرآن، پڙهي قرآن، پڙهي قرآن، رڳو نعرو نبي آ، نبيء کي مومنو پيارو علي آ، نبيء کي مومنو پيارو علي آ. اجهر جهنگ ۾، اجهر جهنگ ۾، اجهر جهنگ ۾، اجهر جهنگ ۾، رڳو نعرو علي آ، نبيء کي مومنو پيارو علي آ، نبيء کي مومنو پيارو علي آ. هتي مير امير جهڪي ويا. هتي مير امير جهڪي ويا. هو هتي اٿڙا فيض وٺي ويا. هتي مير امير جهڪي ويا. هو هتي اٿڙا فيض وٺي ويا. ڪي مست قلندر ٿي ويا. ڪي مست قلندر ٿي ويا، ڪي اسان جا حسينڻ ٿي ويا. ڪي مست قلندر ٿي ويا، ڪي اسان جا مرشد ٿي ويا. پڙهي قرآن، پڙهي قرآن، پڙهي قرآن، پڙهي قرآن، رڳو نعرو نبي آ. هٿ مٿي او نبيء کي مومنو پيارو علي آ. اجهر جهنگ ۾، اجهر جهنگ ۾، اجهر جهنگ ۾، اجهر جهنگ ۾، رڳو نعرو علي آ. نبيء کي مومنو پيارو علي آ. نبيء کي مومنو پيارو علي آ. سلام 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 سلام. صبا مصطفيٰ سي ڪهه دينا، غم ڪي ماري سلامي ڪهتي هين. صبا مصطفيٰ سي ڪهه دينا، يا نبي سلام عليڪ، يا رسول سلام عليڪ، يا حبيب سلام عليڪ، صلوات الله عليڪ، طلع البدر علينا من ثنيات الوداع، وجب شڪر علينا ما دعا لله داعي، يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك، واسطه علي اباك، صدقه حضرت فاطمه کا، اور شهيد کربلا کا، غم نه هو۔ ذاڪ يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ. جا هٿڙا مٿي کڻ ميڙي ٿي مرشد حسينڻ ڍڪيا سان چاهي ڍولڻ آيو باني مهگڻ يا نبي سلام الصلوة والسلام عليڪ يا رسول الله. بسم الله الرحمن اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر المطهر. اللهم ربنا آمين. آواز وڌائي دا آواز وڌائي. اللهم اغفر لنا اللهم اغفر لنا قبل آمين. ورحمنا عند الموت. آمين. ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير. اللهم اتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا وأولادنا من النار يا ذا الجود والكرم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واعف عنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الظالمين فانصرنا على القوم الشاكرين. يا إله العالمين، اي عالم جا الله، اسان جا مالڪ، خالق، معبود، مقصود، صدقي پنهنجي شان جي هڪڙائي جي پياري نبي ڪريم صلي الله عليه وسلم جي محابب جا مولا، اسان جا هر وقت قبول فرما. تنهنجي پياري حبيب مديني واري سائين جي آمد تشريف جي خوشيءَ ۾ هي محفل منعقد ڪئي وئي آهي. منهنجا مولا، ان سڀني غريبن جو حاضريون قبول فرما، اسان جي حالت تي رحم فرما. قيامت جي ڏهاڙي اسان کي نه دنيا جي گهرج آ، نه دولت جي گهرج آ، نه پئسي جي گهرج آ. منهنجا مولا، آخرت جو ڏهاڙو هجي، اسان گنهگارن بيڪارن جو هٿ ڪنهن پياري حبيب جي پاڪ دامن ۾ هجي. منهنجا مولا، اسان جا عرض، اسان جو آهون، اسان جا سڏ قبول فرما. اسان جي فرياد مديني تي امام پهچاء، آمنه جي لال وٽ پهچاء، بتول جي بابي وٽ پهچاء، حسنين ڪريم جي ناني وٽ پهچاء. منهنجا مولا، گناهن جا بار سر تي کڻي آيا آهيون، اسان جي حال تي رحم فرما، اسان جي حال تي ڪرم فرما، گناهن جي اسان کي معافي ملي. اللهم اغفر لي وارحمني وتب علي انك انت التواب الرحيم. اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا مفتح الابواب ويا مسبب الاسباب. حسبي الله لا اله الا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله نعم الوكيل نعم الوكيل نعم المولى ونعم النصير. صلى الله على خير خلقه سيدنا ومحبوبنا ومحبوب قلوبنا محمد وعلى آله وأهل بيته صحابه أجمعين. آمين. بجاه سيد المرسلين سيد المرسلين رحمة للعالمين رحمة للعالمين يا أرحم الراحمين. الله دوستو اوهان سڀني کي مبارڪ هجي. برائي مهرباني رستو ڇڏي وڃو، رستي کان پاسي ٿي وڃو.